ابا او منهنجا ابا، اما ابا ابا پيسلا ڏي ته اسان گنگا وئي دعوت کائي اچون ابا. اها دعوت ڪوراني هيڏا هيڏا روسٽ هيڏا هيڏا پيس گنگا ڪيئن. اڙي نڀاڳائو توهان کي پئسن جي ضرورت آ دعوت کائڻ وارا آهو. ها متبر آهو دعوت کائڻ وارا آهن متبر. پيء توهان جو ائين رکياڻي تي ويٺو آهي متبر دعوت کائڻ وڃن ٿا. ابا قرآن جي ڊوئي the قسم سان دعوت تي وڃون ٿا. هڪڙي پرين پياري جي شادي هئي. هن چيو ته ضرور شادي ۾ منهنجي ۾ ايجو. امان تون چويس او منهنجي جيجل امان منهنجي مٺڙي امان گنگا تون به امان کي چئو نه. منهنجا ٻچڙا مون وٽ ڪاڏو پئسا آيا پنهنجي پيء کان وٺيو سڄا پئسا هن کي ڏنم الاء ڪاري موئي ڪاڏي رکيان، ڏئين ڇو نٿو ٻارن کي پئسا؟ نڀاڳي ڪاٿئون آنيان پئسا، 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 پئسا. آئون ته پئسا هيا ته توهان جي لاء سودو توهان جي لاء وٺي آيم، توهان جي پيٽ جي لاء. ابا هاڻي ڇڏ ماڳي ڪاوڙ کي، ٻيا اسان ٻانهون ٿا ٻڌون، گوگا تون به ڳالهاء نه. او نڀاڳائو، نڀاڳو توهان کي اهڙا لتر هڻندم، اهڙا لتر هڻندم، چنڊ وڃي ڪمايو. پيء کي پاليو، توهان پنهنجو پيٽ به پاليو وڃي، ننڍا ڏوهٽا ٿي ڪري پيء کان گهريو ٿا پئسا ڏي، پئسا ڏي دعوت کائڻ ٿا وڃون. ابا اسان ننڍا آهيون ڏس ته سهي اسان جا هاڻي ٻردا چوڳا ٿيا آهيون ڪا اسان جي ڪمائڻ جي وهي آ؟ ابا تنهنجي ڪمائڻ جي وهي آ اسان کي ته صرف وڃائڻ جي وهي آ، کائون پيئون نوجوان گهمڻ ڦرڻ جي عمر آ، تون پوڙهو ٿي ويو تون اسان کي ڪمائي کارائي نه. ايدا ڪيون ني وين هيڪو پئسي ني ڀاڳا. پئسا ڏي هنن کي، هنن کي هاڻي جو هاڻي سڌاريان ٿو. پئسا ڏي، پئسا ڏي. تون وري آئين آن معتبر. پئسا ڏي هنن کي، پئسا ڏي. هنن کي اهڙا بوٽ هڻندم، اهڙا بوٽ هڻندم، ڪندا ياد. اڙي نڪرو اتئون، منجهه گهر کان نڪرو بي غيرت. ابا نڪر ابا، ابا، ابا نڪر. نڀاڳا چنڊا ميري ٻچڙي ڪو نه مار ڪيون پيا مرين تون ميري ٻچڙي ڪو ڇو هڻين تون ڪو نه مار. هي واري آئي ٿي هي هي پٺ هٿ سان. مار مين ڪو مار. خيري the ڌي آ. خيرو the ڌي آ. خيري the ڌي ٿي آ. ٻالي ڪو پئسي نه ڏئي ول مين تي روب ڪرين تون. ها نيڏا ئي نخريلا تون. هيا پئسا ته کڻي آيم سو پئسا ڪٿان ته وات ۾ پيٽ ۾ وڌم. ميڪون تون پئسي ئي ننهي ڏتي، ڏيوين تو ٻال کاوين ها پيوين ها نڀاڳا چنڊا، تنهن نال شادي ڪر ته مين آ ڦٿي آ اتھان. آئي آ معتبر خيروء جي ڌيء آ مان خيروء جي ڌيء. اتھان اپڻي پيء the گهر وچ سکي آ تنهن ڪالي موئي نال شادي ڪر ڪي مين اتھان آ ڦاٿي آ. ميڏا ابا او او زمين دے به پئسي تيڪون ڏتي آن هر شيء پئسي تيڪون ڏتي آن تون الائي ڪيڏي ڪيتي نه ميڏي ٻچڙي ڪون عيش ڪراوين نه ميڪون عيش ڪراوين اي اي معتبر رعب ڪرڻ والا ڏيک شڪل ڏيک اپڻي ها. ڪهڙا وري تنهنجي پيء مان کي پئسا ڏنا ها. ابي تيڪون زمين تي پئسي نه ڏتي. اهي به تجوري چ لڪائيندا ويندا هوين تون ڪجهه شرم ڪرو خدا جي خوف تون ڏرو ها ميڏا نه آهي راڻي راڻي ميان وڏي سياڻي. معتبر ٿي راڻي آ خيرو جي ڌيء آ. هڻي ڄاڙي تون به نه مار هڻي ڄاڙي نه مار ميڏي ول تيڪو خبر نهين. مون چوان ٿو وات کي بند ڪر. اپڻي ڪو وات بند ڪرا مين وات نه بند ڪريندي. ڪهڙا وري تنهنجي پيء مان کي پئسا ڏنا ته مان پجوري ۾ وڌم. اڙي ڄاڙي نه مار، بڪواس بند ڪر تون به هڻي. مڙس سان ايترو وات سان ڳالهائين ٿي. ڪيون نه ڳالهائيسان، ڳالهائيسان ميڏا حق تي نه. مان تنهنجو مڙس آن مڙس، قدر ڪر. قدر ڪريسان تيڏا گهڻا قدر ڪيتم، پر تون ميري ٻچڙي ڪوئي گهرون ڪڍ ڇوڙيا وي، ميڪو ذليل ڪيتا وي، ميري ٻچڙي ڪو ذليل ڪيتا وي، مين تيڪو ڇڙيسان. نه ڇڙي سان تي ڪو ۾. نه رو نه رو ٿڦڻ ٿو مان ائين وات ۾. آ مار مين ڪو. ڪاوڙ اچي ٿي مان کي. تو تي ڪاوڙ تي اچي ٿي. اڙي اهو ڪالا مٿا لا مين ڪوڙ نه هڻي. وات کي بند ڪر وات کي بند ڪر. بي غيرت وات کي بند بي غيرت. آ آ ٻيا به مار مين ڪو مار. ڇو نه ڦاسي وڙهندو مانء ڇو نه وڙهندو مانء. پئسا ٿيا مان. مري ٿي نہیں مري ٿي. ٻڌاء ڇا ڪجي. اڙي ٽل ٽل اڙي دفع ٿي وڃ. چپ ڪر چپ ڪر بي غيرت وڃائي ٿو.